أزول يا سيمانوان مرحبا يسوان إويقاذ إيتابانا وندينيغ ثاني تنقرات لي زابوني جديد ديالنا وندينيغ مرحبا يسوان يا سيمانوان إن شاء الله تفهمي الفغينوان ديال لاشانينو إقديما تكونوا قلتين تبورتم فيون قايا لاس ثاني أحلى تحية أحلى سلام لأحلى أحباء كورة. نقول لكم مرحبا مرحبا، نقول لي زابوني الجدد مرحبا بكم في قناتي، إن شاء الله يا ربي تعجبكم ونقدم كيما نقول لكم دائما نحبكم ونموت عليكم وغير دغار والناس الحاجة تصيدات إن شاء الله يا ربي ذي زيدن وسنون أبغاوند لا روسيت المقيرط المقروطة كي غتطاح نحمي 13 دقيقة خام أي غير باسكو كي ميساغارش بغي غمشطوحة كي وين يدمني وثاتيكفو خاطر لان وراش طقيرة نكون نحميها تم وتوجدوه تمتم. دونك تبعوني وتشوفوا تفاصيل الفيديو. امشي دني غاساكي بغاوند المقيرط قانس المقيرط خاطر ذا مشطوح جار مقروطة بري غير انت ذا مشطوح صافي قانس المقيرط لا روسيتا كي المقيرط تسيخ مالن تسبضي مالن تحوج ضراي وكذا سينا يتفقد مبسس ويتفقد يفتي وحده سودا بنينه نطاس ان شاء الله يا ربي اي تذامه متقالا وتوايي ممكاثي تسوجدا المقيرطي ذي لاروسيتا كي بوستاكي حواجا 4 كيلات نكني خما ثاكي نسمن الكيله ياكي 250 غرام تساوي نورمالمون. خدمة ثلاثة تشورت كان تشورتي بومبي نورمال ومن بعد في صرفاني اتخمم ما النفس ومن بعد سيسينات كمية مزورا ارقاق. اولا نقص خدمة سبيسيال مقروط دايور سنات غاوند انواس خدمة ذواكي يمكن غير تفهم في اللي ذي المقروط ويها مليح ان شاء الله هذه تسيميس ويدارم سلخفه. ذاكيني غاون حواجه 3 الكيلات تشورت في الكيلاني هي صار 4 غتخمم ما ظن نفسي نست كمية مسورة رقاقي وكني ادضمنا موني خاطر ولا ناقي في زوزي مليح باش يوني في التيارة هذه المقيه سينا ستانو من الملح ثونجيت السكر و تطفم الكيله ياكي قريبه 6 شهر من السمن وتقولين دو دوات تكميم سميتونا الزيت نصونغو. حبيباتي في الوصفة تاع اليوم سحقوا 4 كيلات سميد الخاص بالمقروط. دونك وريت لكم السميد اللي نستعملو انايا. ومن بعد تزيد تحكموا 3 كيلات ممسوحين بالسميد هذاك الخاص بالمقروط، ومن بعد الكيله الرابعة تديروها حتى النص سميد هذا، ومن بعد تكملوا النص الباقي بالسميد رقيق باش هكذا ما يتفتت لكمش في المقله، وتزيدوا له شوية ملح وشوية سكر. هنايا ذوبت السمن كما كنتوا تشوفوا كان ذايب وبارد شوية. ما تديروش الكيله كاملة، نقصوا واحد 2 اصبع هكذاك وكملوها بالزيت المائدة باش هكذا يخرج لكم المقروط تاعكم هايل. دونك نجمعوا هذيك المكونات كامل مع بعض، وبعد نخلوها تريح ما بيد نوجدوا المواعن اللي نخدموا بها، وبعد نبداو الخدمة تمتم. اما كثويا السمن تشور غير مذاق موش السمن سفسيغ السمن نجي تصمر شوية سيسينا اسكميا باقي نسي قيمة خاطر تجي زين دو دوا واثكميا زيت نصونكو لي ميزوراكي ونتفكير اكزاكت صافي. وسنقاسو ثور تزادت باش وندفاغ المقروط نون خاطر ماشي حاجة المقيرطه تخدم مسلا روسيتاكي زمر ما تسمغرم وترمذ المقروط صافي. خاطر الفنا ديوان نكينيس مشطح خفتكين خاطر ميسا غاراش صافي حمي غارا اضكا ذاكي ثورا غتبسا كل يوم ماشي مية حجارات كشمو بالزيت نكورانني ومحق غير انا حارصه غيماني جوست تضمنا كان بلي كسمنني يا وكافورنني وخيض كل لي زانغريديون سيسينا الحبسة. هنا يا حبيباتي نكمل نبسس كامل هذاك السميد، نضمن بلي السمن هذاك دخل كامل في هذاك السميد وخلطو كامل المقادير، ومن بعد نخليه في جهة ونبدا نوجد روحي ولا نوجد واسمو المواعن اللي نخدم بهم. بعد نبدا الخدمة كما قلت لكم تمتم، ما نخليهش يبات ولا يريح ولا. والله العظيم خرج واحد المقيرط ما شاء الله. ان شاء الله يا ربي تجربوه بهذه الطريقة وترجعوا لي بالاخبار، خاطرش حنايا انا شخصيا نعجز نخدم المقروط على جال نخليه يبات ولا. والله العظيم كي جربت هذه الطريقة نحيت عليا واسمو الشغل. ذاكي راني غاون جيخت استافا ذاكي غتنطبواطني سردة تجيخت de côté parce que مازال الخدمة غسيس. ذاكي ثورا غنطفى كاوكاو الزضيخ وثخيضا كذورنني وسانوغ شوية القرفان كيني خدم هكاكي خاطر ورياض طفا غتفارق سميس المقروط ينون علي بوداني وسارة la farce داخل خدم هكاكي يتفارق كاوكاوني داخل يتكس الفنا المقروط ناي المقيرطينو اشكي. هنايا حبيباتي نحكم كاوكاو مرحي مع شوية قرفه كيما راكم تشوفوا، نرش لها رشه ونخلط كامل مع السميد au lieu نديرو داخل المقروط على شكل حربوش. بعد انا هذه هي طريقتي وخرج لي مليح. وذا ثورا ما كتويم دماغ ثملالت كي وتترى غير ياكل الدماغ كان شبحان لينا ايمليني وثخيضاك شوية بوامان ثورا تويم امكاس خدمة غيمليا كي تمللت ويتطفي المقروطينو ويتفغيد اشكيد. في هذه المرحلة حبيباتي نحكمو بياض بيضة نخلطوها بشوية ما باش هكذا نضمن هذاك البياض باللي ذاب لي كامل في الماء. وبعد نبدا نعمر هذاك الكيله هذه نخدمها حتى النهاية بها نخدم، ونزيد لها شوية ما زهر حتى تمتلئ هذيك الكيله. كي تمتلئ نبدا نفرغها في السميد شوية بشوية، نفرغها كامل غير ما تخافوش، لازم هذيك الكيله تكمل كامل. نخلطوها نفتلوها جار نفتلوها voilà ما كتوايم يقات نفتيار كليا وما ناكي غادي نخدم ثمليت تملالت امان الزهر نميلونجي بيا ونسي خسيس ناول ناكيا هي قادي لا خص طريبيا ورتاكوادو استيني ماذي حيوينا نو هي قد سمير مال كليا ايوا كني غادي يسوو وراني خاطر ولا ناكي ذا زوران يتس تمتم يتصرا بيدمو صافي. و تاقوات بزاف تغيضاوني حيوية الدورة ما هي دفم يغيض زرو هي دفم يسوى. حبيباتي كي تشوفوه تشمخ لكم مليح غير ما تقلقوش، السميد هذا يتشرب بالخف خاطرش هذاك السميد خشن donc يحب. شوفوا كيف كيما راكم تشوفوا تشرب تقول ما درناش كامل هذيك الكمية. وبعد نمد لكم دركا طريقه باش تضمنوا المقروط تاعكم يخرج لكم مليح. نحكموا شوية كمية من هذاك اللي شمخناه، تجيبوا شوية شوية تشمخوا غير بشوية باش هكذا ما تغلبكمش الكمية ويخرج لكم المطلوع. واسمو سمحوا لي نخلط المقروط هايل. تبداو تشمخوه داخل الطبسي كما راكم تشوفوا حتى يتكور، ومن بعد كي يتكور لكم هنايا تحبسوا الماء. سمحوا لي العربية تاعي دائما نقول لكم نخمم نهضر ونخمم واش نقول، donc نتمنى برك تفهموني وال message يوصل. ذاكي ثورا غتدمم شوية شوية كان سكورناكي وتسي خاصم la méthode كو ضبسي فيها مليح ضبسي يحكم هكاكا ما كتوايم وتسي خاصم شوية شوية هكاكا ما تدور مذاخ يضبسي جار او متوايم كان يفرن يغاي تاكورث استحيفو ميا اللاغس ذينا غتحبسم سترا مرامان مختارك ثارا سيضوذان كان اهتفارينم حرمين نجمعيا ونوحد سكاكا سيسينا غتحبسم نكيني تهكيض سنة ثالثية ايوا كنا يسود شوية ويسهيت خدمة خاطر سيما يثس سيما غيتسهي خدمة خاطر ما يكني يسايمان اذي وار جار او نيوار شوية غي خدمة مي ام كي خدمة عن كيني تهكي خطي دافتي كتهكي تياثا عارفه عرفتي كتبالوين سيسينا غتست نكيني غتخدمه ويثم كيتفارين وحدس ونديني غا la méthode كي ثارا يسيا والمقروطه كي اشكيث ونديني غا سيحتي تزرا بلي وين يتكوكون المقروط ونو ميدي تفغا المقروط س la façon يا كي زرا بلي كتكوكرو معايا كتغايمو الكل سبوايم المقروط. حبيباتي هنايا انايا شمخت. زوج باش هكذا كي تتشرب الاولى، كي نكمل من الاولى نلقى الثانية تشربت وتسهل لي الخدمة. donc انا ندير هكذا دائما باش تسهل لي الخدمة. كي تكون كمية صغيرة نشمخها 3 4 على ضربه ونخدم بسرعة هكذا. نكمل شغلي بالخف، وكي نكمل كامل الكمية نبدا نطيب فيه. ذاكي ثلاث خدمة غوكا كاكيا ميثقاد غوكا كاكيا ما كتوايم ونديني la dimension كل يوم هذه خدمة كنيسي هوا كتحمي اختي مش تطح صافي اهتبي غوكا كاكيا ما كتوايم وتقاذا سيسينا. اما يكفاتو كلي سي ذوا ميكا كوماسي غاسبوع، وبعد مي اسبوع هذوك مصير سي هنا كني زوارة سي سنيواني هم زوارة تدو غير حرامي اتنقال ميتقاذ كلي كفي غوك la quantité ني عيد توجدا ادو غايا غالي طاب النظام وكي غا سبوع ذاكي خماط شي طاح حمصادنا حميض شوية الجلجلان ايوا كنسترا كنسوفلا ذا الديكور. ذاكي مكي وندني غادكم مصيغا سبوي سنيواني هم زوارو تتوجدا سيسينا غادو غايا حرامي تنقالو تمشي دمي زوارت تخدمه. صافي ذاكي مكي وندني غادكم مصيغا سبوي المقروطين. حبيباتي هنايا نبدا في الطياب تاع المقروط. حمصت شوية جلجلان ونبدا نطيب فيه من السنيوه الاولى اللي خدمتها. هنايا لازم الزيت يكون غزير بزاف باش يتغطى المقروط تاعكم كما كنتو تشوفوا، ولازم تكون النار ماشي قوية بزاف باش ما يتحرقش ويطيب من الداخل. داكي ثورة مكي وندني اختي مسيه قراتي جهد هي قص نقسم او فرنو ماشي ماضي غاتي normal ايوا كني غادي شكضاره وتدبرم ايوا كنا ونديب يوكسي جوايه. هي قد تتسمى خاطر ما يفاث يقرا دفنت لي طاش لي شبحاني ما كهتوايم يقما يب ويقلقاني كنت توايم marron سفلا غتوايم marron مثوايا من طاش كانت تزكزاوت دينا ويبوالا حذرة توينا كسار غاين ناقص خسارة المقروط. صافي يقميم ذي ثيبوينة تاسم c'est pour ça ونتقرا ثيما سياقة تنقص. وبعد سيسينا مثبوث ثيسين كنا قاس ثيسي تمزواروث اتطرى العسيلة. وبعد مي قريبنا مي تكسط مي ثويض تكسط ثينا كني لان داخل بقية اتكسط تاكيا على عندها قدرات سكسوت وسط الديكور هذاك الشطاح نجلجلان. هذا الحاجة يسهل ماضي هاد السيم خامنا نوان ان شاء الله. حبيباتي هاي ليك المقروط تاعي وجد، ان شاء الله يا ربي يعجبكم، ان شاء الله تجربوه وتردوا لي بالاخبار باللي كعجبكم. المقروط خرج مرمل وهايل، شوفوا كيفاش يتفتت وحده بلا مجهود، ناجح 100%. نقول لكم بهذا الوصفة الرائعة خليتكم في أمان الله إلى فيديو آخر إن شاء الله. أثاني هي المقروطين مكي ديفا يفغد مرمل يفغد مبسس وديفا معجن ديفا ذلك في داخل يفغد كان شكيت من الفنين سشكيت ذا خفافا. ان شاء الله لا رشات هاد السيمك خامن نوان ذي الفروح نوان ان شاء الله يا ربي ذي الفروح هيدومن. ثنس القرض امشي ديفا هذا وانتي غسي سيدة تندمي مراجع كنتي لامان ذي ثلويث على فيديو دي هدونا ان شاء الله ما يبغوا حنين. باي باي.